ما استاذنا مفوق راجنيان ما نام انات الله شهزاد متعلق يا خنوس مشير بحيثيت مزبان مشايرو كاروائي وبرشتي علي كوباچه ما تزيما داري ديون بيتشير چونكه هرا بولوت شورا ادوا ہے نشی سمی ہے مزبانی و مجھے کیا غلطی کی بروبیا تو بچے پیش کی معذرت خصوصا استاد زین ملک صاحب ہے تشریف لکھیں لوٹ ادیب خورت دیس پا خوش آمدید رسیان بہر سجستا محمد سمت گل صاحب کے سابقہ ڈی او چھترہار و سماجی کارکن بیشتی سو اس دی تشریف انگین لکھیے سو خورت دیس پا خوش آمدی رسیان محترمان ناجی خان ناجی صاحب حوالا اس پاک اللو دیکھ شو گئتا ہمارے دروم چوئی روشتی خمیر ہمیر لونہ سنو نسینی یہ مختصران لوحانی دوم کی ماہرین لسانیات ہر رنین کی ہے لغت نویسی کیا پیشیر ہے عدب ہوئی ہرش مشکل سنگز رنین کی حیرہ صرف الفاظان بات سے غنہ سانگی تھی حدت اندر تیب دیدی شائع کو کسرا لغت ساوز نو گئی رنین بلکہ ہے بچے کندوری کے الفاظان تنیشی سن ہے الفاظان تاریخ تا دے معلوم گے لکھ ہے الفاظان پوشتو شکل کیا ہوشی اچھا ہرو شکل بدل تھے نوئی سوتیات یا حواز و علم کیا کشیر حتو نیشی لکھ برائی محابرہ کیا قسمہ استعمال پیشنی حتتا نیشی لکھ برائی وہ غال علاوہ ہے تن مشکل الفاظان جملہ استعمال کو لکھ برائی واقعی خورو ادائیگی شیر پرنانسیشن کیا کی شیر حتی تن دی ہے سجست نوشکت اچھی تھے جی مکمل لغت اسے سوز بگ برائی با ماہرین لسانیات کے وقت کی ہے تمام میار لغت نویسی شنی ہے تن حسان چود رہے کے وقت کی اس پا ناجی خان ناجی صاحب و لغت کی اسے جو ہزار کم ویش الفاظ انصور مشتمل شیر حتو کے وقت کی لغتانی حتت حیلو اپرانی کی ہے یہ مکمل لغت اور حیرہ عشق کمی بیشی نہیں کی وہ حتت ہے اس پا ناجی خان ناجی مرحوم صاحب ہوتے دادو چو تحسین اپرانی کی حسے تان کشوشان سورا ہے باری کی اس انفو کیا کی حق کشوی حتو ادا کری سورا واقعیلوان فہیم رار ہے بوشیلی ترقہ پر مخلی آوہ حتر اشکلو بین اب اب سا وقتو زیاد دو گنیم بطور میزبان تان جوٹ الفاظ ہم چاکوشتا پیش کو کشتے کون ہزار کشتی ای ضروری لو ہے اس پا صدر محفل کا کیا سور اس پا محترم ایڈوکیٹ صاحب سامسام علی رضا ایڈوکیٹ صاحب اس پا ہورو شبیو دا کو سیان ہز پشتی دی خوار ادا وہ ترویج و بچے کراچیا بوشیلی کون گر گی دیا سور وہ اس جوستا معززین کا کیا نشیہ سنی مولانا کی ریدی صاحب وخور کا کی اتا سنی سامن شبیو دا کو سیان و خوار اہل قلم و دی شکریہ کی حس ناجی خان ناجی صاحب و غن شخصیت و حوالہ ہے پروگرام ہو رہے ہیں پیر ناصر شاہ صاحب اس پا نوغ میں نوہرتے دی اس پا خوشان دید رسی ہیں لیہ اندیس اس پا تان کلام ہو رہے ہیں وقت غال جی شک شوران پر مقادس ہیں ارز چھے کی تان سورا نازان تدر و دیوار تخب گاہ نو بک کیا ممکن تانو تان سورا نازان تا در و دیوار تا خوابگاہ نو بک کیا ممکن تانو غوریان بسے ولابلوگان تا ہمراہ نو بک کیا ممکن تانو غوریان بسے ولابلوگان تا ہمراہ نو بک کیا ممکن تانو صدر محفیل توجہ مشکل خوش مزاج تو خوش گفتار تو با خبر تو با وقار تو خوش مزاج تو خوش گفتار تو با خبر تو با وقار تو تسم ای دفعہ نشرو بندہ تمدہ نو بھی کیا ممکن تھا خوش مزاج تو خوش گفتار تو با خبر تو با وقار تو تسم ای دفعہ نشرو بندہ تمدہ نو بھی کیا ممکن تانو نوجوانان
به سر و سامان تا پشت روپیک تا غچه لغیک ندانی نوا به سر و سامان تا پشت روپیک تا غچه لغیک ندانی نوا تا نگاهم روح های ما بشکینا ما تا باه نبیک که ممکن تا تا نگاهن روح خوی ما وشکینا ما تا باه نو بیک که ممکن تا نو و شیر شیر کی فتین العقل خوش شکل خوب رو فتین العقل خوش شکل خوب رو شروع مجار ای بوی رقیب من فتین العقل خوش شکل خوب رو شروع مجار ای بوی رقیب من تا کی انتخاب حتو او خطاب آلی جاہ نو بیک که ممکن تا نو تاکی انتخاب حتو غو خطاب آلی جاہ نو بک کیا ممکن تنو و شیر شیر کی تو بوغے بوغے بی بی تو بہچے بہچی اچھی لو اچھی اچھی گے تو بوغے بوغے بی بی تو بہچے بہچی اچھی لو اچھی اچھی گے کیا وردی کی ہاو حیاء ہر دیتا قیامگاہ نو بک کیا ممکن تنو تو بوغے بوغے بی بی تو بہچے بہچی اچھی لو اچھی اچھی گے کیا ودی کی ہاو حیاء ہر دیتا قیامگاہ نو بک کیا ممکن تانو و شیر شیر کی ہزار دی ہو سار شور دفع خوشتار فراق و غمان غجی تان خشار پر وزیر تا تا عشقنا جنا آہ نو بک کیا ممکن تانو و آخری شیر زین ملوک صاحب کا پوشانی نو کا پیتانی نو شہزاد الوان کا منانی نو کا پوشانی نو کا پیتانی نو شہزاد الوان کا منانی نو خیا شام غم تریس بغدومی کھانچ مگا واہ نو بک کیا ممکن تھا امید کمان کی اس پکش یک شعرہ اگرام کا کہ اسنی حفظتان دیدی ہے قسمتان بلکہ مغازیت داد دوں محترمان اس پہ حدیث گزارش کو سی اس پہ نوجوان شاید سیف الاسلام سیفی صاحب ہوتے کہ اسے سٹیج تشریف انگوئے وطن کلام اکسا پشتہ پیش کوئے